میفنگ لوزیر انگریزی لزے دسمبر ہرژق 1، شمسی لزے غو سی 30 لہ بے ٹھیم چی اِن۔ دی ٹھیم پو اسلام پہ دُونو بود تُوس نہ بون تُوسی وخ سِنگ نہ یودپی اِن زیربو کوید۔ اما ژھرمہ چِک نِ٘یسی دی ٹھیم پو سکردوے چو عبدہ خان شِسپی دے تھدکھی ژھرِنگ بیا ریاقپی اِن زیرید۔ روایت نہ زومسے دسمبر ہرژق 1 لہ دی ٹھیم پو بے تونگو رگونی نیمہ لوقس ژھن چھٹ نیمہ رِنگ فا نہ ریاقس دے تھدکھِنگ نُو اِن زیرید۔ ڈرون٘ی تھن٘ا یا ٹوق چِگی کھہ ڈرون٘ی جوان گنگمہ ڈن ڈرکھونے دے حق زی گوے اِنپا۔ دینے مے بے فنگس چھمس ننگ کُنِنگ لوقس دے جق لہ ننگ ننگ لہ ڈرون تنگمی اِن۔ السلام علیکم۔ سیاچن ٹائم چینل کھہ پروگرام سودے چن بلتستان جُوبے لہ کھورے غلام عباس سودے تھونسید۔ دِرِنگ ن٘تی خپیری ژھیر پو ن٘تی میفن٘ی جقی لوکسِنگ یود۔ میفنگ لوزیر انگریزی لزے دسمبر ہرژق 1، شمسی لزے غو سی 30 لہ بے ٹھیم چی اِن۔ ن٘دان٘ی دعوت سہ زیرید۔ دے جق لہ مقپہ بون٘و لہ سہ سکت زیرید۔ ڈرون سہ بید۔ ن٘تی دی وخ وخ سی ٹھیم کُن دیون٘ی لوکسِنگ نُو شوقبُونگ نُو ترق ژھل بیاسے مِنتھُوک چی ہرکونے مین نہ اونگفا مید۔ فیسے دی میفن٘ی لوکسِنگ، دی ٹھیم کُن نام نہ گئے تُوسِنگ نہ ریاقس، دی میفن٘ی ٹھیم پو وی تونگو چی اِنپا زیرے ٹرچھد کڑے کوسپا مید۔ دی ٹھیم پو اسلام پہ دُونو بود تُوس نہ بون تُوسی وخ سِنگ نہ یودپی اِن زیربو کوید۔ اما ژھرمہ چِک نِ٘یسی دی ٹھیم پو سکردوے چو عبدہ خان شِسپی دے تھدکھی ژھرِنگ بیا ریاقپی اِن زیرید۔ دی کڑو تھیتھوم کڑے شیسید۔ روایت نہ زومسے دسمبر ہرژق 1 لہ دی ٹھیم پو بے تونگو رگونی نیمہ لوقس ژھن چھٹ نیمہ رِنگ فا نہ ریاقس دے تھدکھِنگ نُو اِن زیرید۔ مثلاً نورکھیر، بجون لہ بیُونگمی رگان٘و، سترُوب ہلا، تھوق تھوبا نیمو رگوا نہ بے رگان٘و، خیولدم، اونگچوس، ننگ نُو رزق چی تھونما نہ بے رگان٘و۔ گونے دو ژوخ چی دی میفنگ پو سہ یا تا دِرِنگ نہ نمزق بیاری کھہ لوقس زیرے بے تھدکھے اِن۔ خیر ینگ سہ ینگ سہ زیرجوخ بق چی یود، روایت یود۔ دونگ یقسے دی میفن٘ی جقی چتخ نہ رگرگی لوکسِنگ جوا بید۔ شُوکپی شِنگی ڈن ڈن فچوے اِنپا۔ شُوکپہ تا دے وخ لہ ڈرون٘ی تھوق شلمونگ یود۔ شُوکپہ میدپی ملژون٘ی کھہ چخمی شِنگ دو کھرِنگ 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 یقسے فسیدپی اِنپا۔ دے نہ دے شِنگ پو ہلٹنوی لہ ہلچُوکمی ہلچُومفی دیکھہ چھقبو چھقبو بیاسے چِنگمی اِنپا۔ شام تھل تھُل نہ دے ڈن ڈر پو لہ مے ہلچنس نن٘ی اوق کھن٘ی فری فیُونگمی اِنپا۔ دو ننگ نُو یودپی بلا بتر دروقسے بیُونگسے شورید زیربی اِنپا۔ ڈرون٘ی تھن٘ا یا ٹوق چِگی کھہ ڈرون٘ی جوان گنگمہ ڈن ڈرکھونے دے حق زی گوے اِنپا۔ تا سُوی ننگ نُو نہ بیسِنگ نُو یعنی مسافرتِنگ نُو سونگسے یود نہ دے ننگ پِنگ نہ ڈن ڈر مہ فیُونگ اِنپا۔ دو فلونمو گوا مید زیربی چھیس لوک چی یودپی اِنپا۔ ارے ڈرون٘ی دے جوان فلُونگ سی ار تھونے من دے ڈن ڈر پو سپرین یقپی۔ انے ہلتنموے سہ تنگمی۔ ہلتنمو تنگما نہ ہلا ہلُونگ تھدید زیربی سہ اِنپا۔ دے نہ دے ڈن ڈر پو نہ میو گوئے تھوقستری برین چی کھئِک سکورے نہ دے نہ بلا فر کھے زیرے نہ ار فنگسے تنگما۔ دی میفن٘ی ٹھیم کُن ن٘تی ڈرونگ ڈرون٘ی یُول یُولی لوقسو لوقسو جوخ چی یودپی اِن۔ سُو سی ڈن ڈر کھورے گوا مید۔ سنِنگمہ چھقپو، چونگٹھیر، چورونگ، غُڑُوم، دونگ کھورے سونگسے ڈرون٘ی تھوغی شلمون٘ی نہ دونگ لہ مے ہلچن نہ ٹیڑا تنگما۔ دے ٹھیم پو ن٘ا لہ ن٘تی تول ہلتِنگ تھونگفی اِن۔ تا کھُوتی ن٘یمژھر بمژھر سُو ٹوغی کھہ دے میفن٘ی فلُونگ نہ یمبو تھونفا مید نہ دونگ لہ یار ٹوغی نہ قا بیاسے نہ بگیاژھنگ بے اِنپا۔ لے فلان ژھبچھنِنگ دُوکپی بِلی بی شروع زیرے نہ دے غُڑُوم پو ٹیڑا تنگما ملی رگشہ تھونگو ژھُوک۔ دینے مے بے فنگس چھمس ننگ کُنِنگ لوقس دے جق لہ ننگ ننگ لہ یا لق تھُون یودپی تھِک پو ڈرون تنگمی اِن۔ مقپہ بونگ لہ سہ سکت زیربی اِن۔ دے جقی چھوغو ڈرون پو ستونفیوی بانگ ربان٘ی گو کنگمونگ سترقسے نقسٹن پوقسٹن تنگسے ژوے اِن۔ دو سہ کُورُوم پو اِن۔ دے وخ لہ ہلچنگ بخ تا ہرکونے مینے میدپی۔ تا فیُوک بان٘ی گو کنگمہ مید نہ ہرکنگ ہرژُوئی موسکُو ستدے پڑپُو بیا، مرزن، ہرژبکُور، چھبتو، دونگ چھوغو شِنگی ٹھروِنگ خلوکس خلنگسپا ڈُوڈُو ڈُوڈُو بیُونگین لے کسل۔ دیانہ دو فلُوبونگ دُونو کھیونگس گنگمہ کنڈے ٹھیک کھو لزا۔ گوانہ جوا بیاس دے جغی فیسپا ڈرون پو ستون فیوک لہ ردبفی دے بانگ رواق کُنی گو کنگمونگ سترقسے ژوے اِنپا۔ ایکھہ دیکھہ ڈرونگ کُننگ چی بید سُوک زو تا ن٘ا لہ ہرتخفا مید، ن٘ئی ڈرونگ لہ نہ دے فیوک بان٘ی خلدپو نن٘ا بُوژھون٘ی زے اِنپا۔ بُوژھونگ لہ مِنی مینپا۔ چی لو فیوک بان٘ی خلدپا زا نہ بُوژھونگ لہ ری لہ گوا نہ مِک درید زیریدپا۔ خپیرا کھُوٹ مے فن٘ی ژھن پو جُوک ستونی جُوکپی ژھن، رگُون لزے گومو گوہی ژھن۔ دے ژھن پو لہ زیربی اِن ژھن تھقرِنگ۔ فارسی پونگ سی شب یلدا۔ لے بدر تھونگما میدا میدپا نہ یانگ بے نور پو، رگاکھنی سنِنگ شب یلدا پہ تھلے دے جُور پو۔ شب یلدا لوکھوری تھقرِنگی ژھن، شب دے جُور زاجُوگی ٹھوب ژھن۔ کڑے زیرین کھیربا نہ خپیری کھترس چی سہ گاہے گاہے اونگمید، دو لہ اُہ مہ شوخس۔ مے فن٘ی جغی کھہ نہ رگُونی ڈراخمو لہ درا فید۔ نیمہ جُوکفا لزا، جُوکسا لزا۔ ڈراخموے لزا ہرژید۔ اون٘ا وخ نہ نمزہ جق نہ کسکا دو رگلے گوین۔ تھوگا بیاس نہ کوچے چِک کھوقکھولی لُونگ نہ فِکری زنگ چھدے گوا یود۔ یا دیرِنگ تمژھیر پو یا یقس۔ یس جُو، خدائی فارم۔